عليكم. انا نور الجبري. اليوم غادي نوري لكم الطريقه كيفاش غادي نديروا طراساج ديال الرسم على الزجاج. كما انني غادي نقدم لكم واحد اللوحه اللي غادي نرسم وغادي تشوفوا الطريقه ديال الرسم على الزجاج، وغادي نتعلموا كيفاش غادي نديروا حتى هذه اللوحه حتى البغيون ديالنا les paillettes. D'accord? Donc bonjour, je suis Madame Nora Jbari. Aujourd'hui, je vais vous montrer les techniques de dessin sur vitrail. Et oui. Et aussi le déposage du brillant, les paillettes. Donc la vidéo va être plus claire, plus précise et vous allez aimer. Donc غتكون الفيديو ان شاء الله واضحه ونصحه وغادي تعجبكم ان شاء الله. وما تنساوش تشاركوا معايا وتابوناو. Alors n'oubliez pas de liker et de vous abonner et merci infiniment d'avoir vu mes vidéos. Merci. Alors on passe tout de suite aux techniques de vitrail. Voilà, donc je vais zoomer tout simplement, comme ça vous allez voir tout du début jusqu'à la fin et avec une précision, voilà. D'accord, je crois que c'est clair. Alors premièrement, je vais vous montrer les croquis de dessin. Donc déjà, il faut avoir une idée pour qu'est-ce qu'on va dessiner. Donc voilà, moi j'ai ça, j'ai déjà dessiné des perroquets que je veux dessiner. Bon, donc soit vous tracez avec un stylo, soit avec le crayon. D'accord? Voilà, donc moi j'ai ici mes dessins. Voilà, j'essaie de créer mes propres dessins. Alors pour vous, autant que débutants ou bien des personnes qui ne savent pas dessiner, alors parce que tout le monde n'est pas doué, donc voilà, donc ça c'est mes propres dessins. Moi je fais de la peinture, donc je dessine. Alors vous pouvez imprimer tout simplement, voilà, vous allez tout simplement imprimer des dessins qui sont tout faits, voilà, très jolis, et vous allez les déposer sous votre vitre. Je vais vous le montrer tout à l'heure. Donc moi je propose mes perroquets, donc c'est eux que je vais vous montrer aujourd'hui et je vais les dessiner. Alors on attaque tout de suite pour ne pas perdre de temps. Voilà, donc je prends mon tableau, voilà, je vais le faire devant vous pour voir. On ne triche pas ici, donc je fais moi-même mes dessins, je fais moi-même mes tableaux, voilà. Donc j'achète ces tableaux là, donc voilà, je vais vous montrer. Alors il faut toujours avoir une corbeille, d'accord? Pourquoi? Parce que on a besoin de nettoyer parfois des vitres, etc. Alors دائما يكون عندكم لا بوبيل ديالكم، وهذا الشيء اللي وريت هو مجموعه ديال الرسومات. هادو مجموعه ديال الرسومات، هذا الرسم اللي غادي نقترحه لكم اليوم، هادو الرسومات ديالي. وكيقلت لكم اللي ما كاين بزاف الناس اللي ما كيعرفوش يرسموا، الو غادي تامبريمي فقط رسومات من الانترنت. كاين بزاف ديال لي ديسان واللي زوينين بزاف اللي ممكن انكم تحطوهم تحت الزجاج وترسيو عليهم. فوالا دونك اون باس. دونك هدايا الزجاجه ديالي تنوري لكم كيفاش غادي نحيدوها، وغادي نرسمو. غادي ناخدو الدجاجه نقيوها بعدا، نوري لكم كلهم المراحل اللي كدوز بهم هاد العمليه ديال الرسم على الزجاج. اول حاجه هو كناخدو المنظف، فالمنظف ضروري يكون هذا ديال الزجاج. علاش؟ باش كيحيد جميع الاوساخ اللي كتكون. غير هو انا كنعاودو بالماء. علاش؟ انا دايره واحد الرشاشه اخرى اللي فيها الماء. هذا لاكوا فيتر اللي هو ضروري انك تنظفي به الدجاجه ديالك، ودايره واحد قرعه اخرى اللي فيها تشتاش اللي فيها هي الماء. Alors vous devez nettoyer avec l'aquavitre et après vous allez nettoyer l'aquavitre avec de l'eau. Pourquoi? Parce que l'aquavitre enlève la peinture du vitrail. علاش خصكم انكم ديروا المنظف ديال الدجاج وتعاودوه موراه بالماء؟ لان ضروري هذاك المنظف ديال الدجاج راه تيحيد الصباغه، واخا طيبتوها في الفران ولا صباغه كاليتي تو
ضروري ما تحيد. الوغ غادي نطوي رابيدمون هنايا. فوالا دونك الدجاجه ديالي مزيان، وباش ما يكون لياش فيها لا وسخ لا والو غادي نوريكم دابا بريباراسيون ديال طراساج باش انكم يكون عندكم واحد الطراساج اللي هو مزيان وبروبر. فوالا الوغ الدجاجه تكون عندنا دائما نقيه. علاش؟ وحاولوا ما ديروش فيها البصمات ديالكم. فوالا غادي ما يكون عندكم هذاك الطابلو ديالكم بروبر. فوالا دونك انا هنايا غادي نحاول انني هاهي نوري لكم. يعني كتشدي داك الديسان ديالك اللي قلت لكم كتحطيه فوالا بحال هذا الشكل وكترسمي عليه، يعني كترسي عليه. فهمتي؟ انا دابا عندي هنايا دي بيروكي اللي انا رسمه الراسي. انا كندير الرسم ديالي ما كنبش كنقلش. دونك هنايا دايره لي بيروكي ديالي. الوغ غادي نوريكم كامل السهوله كيفاش اننا غادي نطرسيو هاد لي بيروكي. فوالا دونك ناخذهم هكا بهذا الشكل هذا. دونك التراساج عندنا جوج ديال الانواع. سوا غادي نطراسي بهذا دونك pour le traçage soit je prends la colle à bois. هيا colle à bois بيضاء، c'est de la colle à bois. alors لصقه ديال الخشب اللي تنخلط مع الصباغه اكريليك. الصباغه اكريليك اي لون على حسب الطراساج. بيتي الطراساج في الخضر، بيتي في الاورانج، بيتي في لو روز اللي بغيتي. دونك pour le traçage soit je prends de la peinture acrylique et je la mélange avec de la colle. Je vais vous montrer un exemple tout de suite. Voilà, je prends tout simplement de la peinture acrylique, voilà. Et le dosage donc que vous allez utiliser. Alors غادي ناخذ القدر اللي غادي نستعمل ديال هذا الرسم على ديال اللي بغيت نرسم به الطابلو ديالي، وكنزيد عليه هذاك يعني هذا ديالي. غادي ناخذ بطبيعه الحال واحد الشيطه باش تعاوني في التخلاط. فوالا دونك جو في ميلونجي فوالا باش يبان لكم. فوالا انا غادي نجمع هذا. فوالا هانت دونك دو لا كول ا بوا، هادي الساقه ديال الصباغه ديال الخشب. دو لا كول ا بوا الصباغه ديال الخشب وكنخلطها مع الصباغه اكريليك. هاد الصباغه اكريليك اش كندير لها؟ كنعمرها في شي قرعه بحال هكا، شي قرعه ديال قرعه يكون فيها هاد الراس بحال هذا، وكنطرسي به. كنجي وكنطرسي به اللوحه ديالي هكا. كنجي كنبدا نطرسيها. انا عندي هنايا ابيض، ها هو نوري لكم بحالاش بحال هكا، وكطرسي به مثلا. تفاهمنا دابا ياك؟ انا غادي نمسح وغادي نعاود لكم يعني هاد لا كول ا بوا هادي اللي شفتو هنايا غادي نطرسيو بها. انا من بعد غادي نمسح. سوا تناخذوا البابي، هاد البابي الي كويسون. الوغ سي دو بابي كويسون، هذا الورق ديال الطياب. اولا غادي ناخذوا البابي الومنيوم واحد فيهم. غادي ناخذ مقص وغادي نقص هذاك الورق اللي غادي نحتاج. نوريكم دابا التقنيه ديال الطراساج. يا اما غادي ترصي بهاد لا بانتور ريليف هادي ديال الثوب. حنا غادي نستعملو هادي اللي هي ديال الزاج. كاينين الوانات، كاين النحاسي. دونك سي لو traçage avec quoi on trace. C'est le traçage avec quoi on trace. Ça se vend à 26 dirhams. Donc il est fin, il est bien fait afin de tracer. Donc ou bien vous allez acheter les glittels. Alors les glittels sont très jolis pour peindre. Alors ceux-là, ils sont très faciles. Vous allez tout simplement faire comme ça. Voilà, vous allez tracer. Voilà, par exemple, vous allez tracer comme ça votre dessin.
voyez, donc c'est très facile. C'est très facile. Alors ici, j'enlève. Ça, c'est les manières de tracer votre tableau. Soit vous allez être très vigilant اما تكوني سريعه وتعرفي كيفاش ترصي بهذا بالبانسو. تاهي راه طريقه وتقنيه بالحق. هنا الا بغيتي ديرها شويه غليظه فوالا بحال هذا الشكل، كتمشي مع البانسو كتبقاي ترصي بالحق البانسو تمشي معاه بشويه باش ما يجيكش غليظ. هاي شتي، هادي بارمي التقنيات اللي تنوري لكم دابا التقنيات كيفاش ترصي. هانتوما شوفوا، انا نعاود لكم من الاول. ها دابا هادي التقنيه الاولانيه كيقلت لكم، ها هي بالحق كتمشي بشويه بشويه بشويه. بطبيعه الحال الا بانت لنا شي بلاصه ما زويناش كنمسحوها وكنعاودوا الترصاج ديالنا. فوالا هاي شتيها، وكتكملي الديسان ديالك حتى تتكملي في الاخر. دابا كنوري لكم فقط. دونك غادي نمسح فوالا. دونك انا من بعد هادي كي قلت لكم وريت لكم التقنيه، وريت لكم التقنيه الاولى، التقنيه الثانيه والتقنيه الثالثه. عندكم هذا ديال الجليتر جلو وريت لكم كيفاش، وعندكم هادي ديال الصاقه اللي كتكون اقتصاديه. بالحق هادي خصها تستعمل كامله. Alors celle-là est plus économique, mais il faut l'utiliser tout de suite. Pourquoi? Parce que lorsque la colle va se coller, on ne peut plus l'utiliser. Alors, celle-là aussi, lorsque vous allez remplir votre bouteille, voilà, il y a dedans de la colle, d'accord? D'accord. Quand vous allez mélanger votre peinture acrylique, vous devez automatiquement l'utiliser. Pourquoi? Pour ne pas, pour qu'elle ne colle pas. Voilà. Alors je continue. Ici je disais que pour le traçage, on va par exemple tracer comme ça, voilà. Tracer comme ça. Vous voyez, c'est très joli, c'est très fin, c'est très bien fait, c'est facile. En plus, même dans sa tenue, il est comme un stylo. Il est facile à manier pour tracer. Alors, هذا ساهل باش ترصي به كي تلاحظوا، هو تيسهل عليك الامر باش ترصي به ساهل. وانا وريت لكم كيفاش ديروا باللصاقه. وهاد اللصاقه ثاني تقدروا انكم تخلطوها مع هادو البايات. هاد البايات حتى هي طريقه اخرى هي نوريها لكم. كتاخدي هاد اللصاقه بحال هاد الشكل، تخافي منها حتى حاجه. فوالا فوالا، وكتاخدي هاد. انا ناخذ لكم شي لون اللي يبان. غناخذوا هادي مثلا، غادي ناخذ شي لون اللي كيبان. فوالا نبغي الوغ انا دابا هنا عاودت قطعت على قبل لقيت يعني اللوحه ديالي باش نكملوا لي طرافاي بيان بروبر. دونك عاودت مسحتها بهذا بلاكوا فيتر. J'ai nettoyé ma vitre avec l'aquavitre et avec de l'eau, bien sûr, comme d'habitude, pour enlever. Alors, je répète. Alors, je disais que soit vous allez mettre, ça c'est pour le tissu. Alors, soit vous allez mettre, pour tracer, vous utilisez le glitter, glue. Soit vous utilisez un feutre, qui soit gros ou bien mince. Regardez, ça c'est le mince, ça c'est le gros. D'accord? Alors, ce sont des marqueurs
permanents. هادو des marqueurs permanents. Les permanents كتنعرفوهم انهم ما كيتحيدوش ملي كتراسي بهم، ماشي اي فترة. هادو خاصين هادو بالزاج وبالطباصل والكيسان يزوقوا بهم هذا، مي تيبقاو فيكس. هادو خاصين بهادشي ديال الاواني ديال رسم على الزجاج. دونك سو سون pour tracer. Et ça c'est le glitter glue. Donc il y a plusieurs couleurs, d'accord? Vous pouvez les utiliser. Ils sont très bien pour tracer. Voilà. Donc je vais vous donner un exemple. Voilà, par exemple. Pardon. Je vais pas mettre ici le vert. Voilà. Donc par exemple comme ça. Regardez. Voilà. Ils sont très faciles à manier aussi. D'accord? Aussi, je vous montre. Alors هذا بالنسبة للجلوتير جلو كيفاش تطراسي به. بالنسبة لقبيلة قلت لكم أن تاخدي لا بانتور ديالك هذه أكريليك وكتخلطيها مع الكولا ديال الخشب. ها هي بهذه الطريقة هذه كولا الخشب تتحصلي على هذا. Alors c'est de la colle à bois. Vous la mélangez avec la peinture acrylique et vous allez tracer avec le pinceau. Avec le pinceau. غادي تراسي بالبانسو ديالك بشويه، تخفي يديك وغادي تراسي رقيق. فوالا بهذه الطريقه هذه تحاولي انك ديريها بواحد الطريقه زوينه. فوالا بهذه الطريقه هذه بشويه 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 بشويه. فوالا شتا ثاني كنعاودو ناخدو هنا ونترسيو. فوالا بهذه الطريقه هذه تحاولي. وطبيعة الحال شتي شي حاجة مجلخة شي حاجة مزويناش فراه تتمسحيها وكتعاوديها. Donc si vous voyez que c'est pas beau, c'est moche, c'est gros, c'est pas bien fait, donc vous l'enlevez tout simplement, vous nettoyez. C'est pour ça qu'il faut toujours avoir des bâtonnets et aussi comme je vous ai dit, du papier. Pour les Kleenex aussi, ça marche pour enlever tout ça. Alors moi je vais enlever le tout. Je vais terminer juste pour vous montrer un autre exemple. Donc je prends une autre. Voilà. Tout à l'heure je vous parlais des paillettes brillants. Alors je vais utiliser un autre pinceau. Voilà. Donc j'ai mélangé tout simplement de la colle à bois. Voilà. Toujours de la colle à bois. Avec de la paillette. Alors غادي نخلطوا البريون مع الكولا ديال الخشب كنحصلوا على هذا المحلول. فوالا بهذه الطريقه. دونك سي سا اي او ميلونج. واخا تشوفها بيضاء ملي كتنشف كتعطيك هذاك البريون فقط هو اللي مطراسي يجيك ساهل وزوين. Alors lorsque vous allez tracer, la colle elle est blanche mais après elle va devenir transparente. Et vous allez seulement avoir les paillettes. غادي يبقى لك فقط البريون هو اللي غادي يبقى يبان في هذاك الطراساج ديالك. تخافي حتى حاجه بقى تيبان لك دابا بيض ملي غادي ينشف ما يبقى حتى حاجه ان شاء الله غادي يبان زوين بزاف. يبان غير هذاك البريون هو اللي يتمك. فوالا بحال الطريقه هذه. فوالا يبقى يبان هذاك البريون. Voilà, par tariqa ici. Donc vous voyez, donc je vais nettoyer et on va passer au traçage, au vrai traçage qu'on va faire directement. Alors on a je vais nettoyer comme je vous ai dit tout à l'heure. Voilà, il ne faut pas abîmer le dessin. Voilà. Et je vais après, alors vous allez nettoyer avec du papier cuisine ou bien avec du Kleenex. Ou comme je vous ai dit, vous pouvez même utiliser le papier toilette parce que parfois si vous travaillez beaucoup de dessins, donc faut pas attendre à ce que vous achetez à chaque fois des trucs qui coûtent cher. Alors de l'eau,
pour nettoyer l'aquavitre. Parce que, comme je vous ai dit, si jamais vous tracez dessus, la colle, il ne va pas tenir. Il ne va pas tenir. Il ne faut pas tracer après avoir nettoyé votre vitre avec l'aquavitre. Et comme je vous ai dit, c'est pour ça qu'on a une poubelle. On lève pour déposer toutes les papier cuisine qu'on a utilisé. Alors ضروري يكون معاك دائما واحد نجمعه. Voilà, pour avoir plus d'espace. Voilà. Donc glitterage tout. Alors ici je vais vous montrer comment on va dessiner. Alors regardez bien. Je vais dessiner rapidement. Ça, ce sont les feutres permanents. Moi, j'aime beaucoup parce que ils sont très faciles à manier. Voilà. Vous voyez? Donc, je termine et je vais vous présenter, bien sûr, le reste. Alors, je vous montre la façon de faire. Voilà. Je termine mon dessin. Attention à ce que voilà. Si vous voyez par exemple, vous vous êtes trompé, bien sûr vous allez nettoyer tout simplement la partie et vous allez recommencer le traçage. إلا فتو تغلطوا في شي هذا في التخطيط ديال الرسم ديالكم غادي تمسحيه بكلينكس ولا البابي ديال الكوزينه وغادي تعاودي الترصاج ديالك فقط بكامل السهوله، ما فيهاش شي حاجه سهله. دونك فوالا كامل السهوله. راه حنتيها شتي ماشي شي حاجه قصير بنادم يصايب بالعقل الحاجه ويثبت وصافي باش تكون الحاجه متقونه وزوينه. دابا غادي ندوزو مباشره نوريكم كيفاش انكم غادي تعمروا البريون وغادي تفهموا كيفاش غادي نخدموا هذه الطريقه هذه. فوالا. Donc tout de suite on va attaquer la façon de faire le brillon. Voilà, ah, pardon, j'ai oublié les yeux. Oui. Voilà. Donc voilà. Donc j'enlève le dessin. Comme ça vous allez voir le dessin qu'on a obtenu. Voilà. C'est ça le dessin qu'on a obtenu finalement. Voilà. Regardez. Donc c'est ça notre dessin. Voilà. Vous voyez? Donc alors je coupe, je prépare les autres les peintures de vitrail et on termine. Donc tout à l'heure je vous ai pas montré وبلا ما وريتلكمش كيفاش كتشدوا هذا البابي الا بغيتو تراسيو كيفاش ممكن انكم تراسيو به. فوالا دونك هذيك لا بينتور اكريليك غتشديها تو سامبلومون وغادي ديبوزيها في الكاريت ديالك. هو كيفاش كتاخديه بعدا واحد الطرف ديال الكاريت بهذا الشكل كتاخدي الجهد اللي غتستعملي. يعني انا تنوري لكم هي مثال، تقدري تاخدي طرف كبير. Alors ça c'est le papier où on va mettre le traçage. Je vous ai montré tout à l'heure comment on fait, mais comment on va le déposer dans un papier. On prend une petite, moi je fais une petite quantité, c'est mieux. Alors soit vous allez prendre une grande quantité, soit une petite quantité. Alors je vous montre tout simplement la technique. Donc vous allez prendre le papier, vous allez essayer de le rouler comme ça. Alors ça il est corné.
كورني، داك الكورنيات اللي كنعرفو ديالنا كورني انتي، وغادي تعمريه من هنايا بالصباغه اكريليك. يعني vous allez le tout simplement le remplir, vous allez remplir la peinture ici et vous allez scotcher باش ما يتخواليكش. غادي ديري ليه سكوتش من هنايا وغادي تجي وغادي تبداي ترصي به بحال هاد الشكل. سواء كتستعملي هاد البابي ولا بابي الومنيوم، وريت لكم قبيله، سواء دي بابي كويسون يا اما البابي كويسون ولا البابي الومنيوم تو سامبلومون. فوالا دونك هنايا غادي نكمل معكم الطريقه اللي كنت كنشتغل بها توتالور. فوالا كنتمنى يكون واضح الديسان باين. دونك هذا باين بور لو مومون. فوالا ضروري في الرسم على الزجاج تقدروا تستعملوا ليغات اولا تستعملوا هذا الواقي على قبل الريحه. انا ما غاديش نستعمل بزاف ديال الريحه، غادي ندير بزاف البغيون. دونك غادي نوريكم جوست واحد لا بارتي وديك الساعه غادي نكمل الديسان يعني باش ما نطولش عليكم. دونك فوالا دونك غادي ناخذ نوريكم غناخذ السيترون. السيترون عزيز عليا بزاف، علاش؟ لانه هو اللي كيخلي هذا لا بانتور تبان. انا غادي ناخذ ان اوتر بانسو. دونك كي قلت لكم ديما تكون عندكم اتلوسا دير لكم لو ماتيريال. فوالا دونك غادي ناخذ ان اوتر بانسو. فوالا دونك باش يكون جوج من الاحسن، واحد كتاخدي به الصباغه ديالك والاخر كتكوني كتخلطي به ملي كديبوزي داك البغيون تخدمي به. alors il faut prendre deux pinceaux, une pour ne pas mettre les paillettes باش ما نديروش البريون. on met pas le brillant dans la peinture, alors on laisse un pinceau propre. Et le deuxième c'est celui qu'on peint avec, d'accord? Voilà, donc je prends toujours un cure-dent. غناخدو دائما الكيردون تنحركو هذيك لا بانتور ديالنا بحال هاد الشكل، بحال هاد الشكل. فوالا دائما دائما دائما. فوالا الوغ غادي نوري لكم كيفاش الطريقه سهله بكامل السهوله. غادي ناخدوها غادي نخدمو هذيك. فوالا غنحط كي ديما نقيطه هنا ونجر قيطه ونجر بهاد الطريقه سهله. انا غادي نزومي لكم باش تشوفوا اكثر العمليه ديال هاد الديبوزاج ديال هذا ديال البريون. نزوم. Alors je vais zoomer pour vous, comme ça vous allez voir l'opération. Alors j'ai zoomé, vous allez voir comment on va pouvoir déposer le brillant. Voilà, donc comme je vous ai dit, je prends le citron. Voilà, j'espère que vous voyez bien. Voilà, alors je répète, j'ai dit je prends un cure-dent, je mélange. ناخذ الكيردون نخلط الصباغه ديال الصباغه الزجاج. ناخذ عندي جوج ديال لي بانسو باش تنتعاون بهم. الاولى غادي ناخذ بها هذيك انتيا غديري نقيطه ديالنا قطيره ديالنا هنا وكتجري قطيره وكتجري. تاخدي قطيره زوينه كبيره بحال هذا الشكل ماشي مشكل. انا بغيت ناخذها كبيره حتى كبرتها مزيان تندفع على هاد الجهه وصافي ماشي شي حاجه. حتى انا هنا هاد البيروكي فيه الاحمر والصفر، والاخر نديرو فيه الزرق والخضر باش يجيو مخالفين شويه. فوالا اي جو بوس. فوالا faut vous amuser. فوالا دوسمون تتخليها بحال تقريبا باش تنشف. وهنايا ثاني غادي ندير في هذا شويه ديال الاصفر. فوالا غندير هنا شويه الاصفر. دابا غنخدم الصفر
نوريكم كمثال من بعد سنكمل. انا هنا وريت لكم ها هو الازرق، ديبوزيت هنايا الزرق الشيبي، غنكمل ليه لا طيت تو. بالتالي نزومي باش نوري لكم اكثر كيفاش كتبان العمليه ديال هاد الزجاج. هنا كذلك هذا غادي ندير ليه شويه الاصفر هنايا، فوالا ندير ليه الصفر غير في الجناب، غيكون زرق فيه الزرق والصفر، وهذا غادي يكون فيه الزرق والصفر والاخضر. alors celui-là il va être bleu, je vais mettre du bleu ici, du jaune et du vert, et celui-là il va être rouge avec ici du vert et ici du jaune. Alors ce qui est bien c'est qu'on va prendre les paillettes qui sont fines. غناخدو البايت اللي هي رقيقه، كاينه الرقيقه وكاينه الغليظه تلاحظوا. الو غادي ناخد الرقيقه. ها كيفاش كدير، كتحطها هنايا في هاد الجناب، في الجناب اللي ماشي مرسومين بهاد الطريقه هادي. توريكم انا واحد التقنيه اللي مهمه جدا، هانتي وكتدفعي بصبعك، فوالا ملي كتدفعي بصبعك كديريها بجهه وحده. alors je mets mes paillettes ici comme ça, ensuite je pousse avec mon doigt, je pousse voilà. alors نديرهم هنا في جنب وندفع فوالا، وتحاولي انك تدفعي وماشي تبركي. il faut pas appuyer, il faut juste pousser et le laisser. Il va être collé avec la peinture, voilà. Et laissez-le, voilà. Je tiens, tout simplement. C'est très facile, c'est très bien fait, mais c'est toute une technique aussi, hein. Faut pas trop pousser, faut pas trop appuyer plutôt. Donc je pousse, j'appuie, je pousse, j'appuie. ندفع بصبعي ونبرك، ندفع بصبعي ونبرك، ونجمع دوك الجناب ديال هاد لي بايت، نجمع لها الجناب ديالها مزيان بهاد الطريقه هادي. شتيها؟ دونك نفس الطريقه غادي نجي هنا غنديرها. alors je mets à côté, voilà, de la peinture, je pousse et j'appuie, je pousse et j'appuie. ندفع ونبرك، ندفع ونبرك، ندفع ونبرك، فوالا ندفع ونبرك ونخليها تنشف، ندفع ونبرك ونخليها تنشف حتى تاخذ حصه اللي بغات ديال هذا البريم. ونحاولوا ما نخلطوش ما بين الصباغ انها تكون باقي ما نشفتش. نحاولوا ما il faut essayer de ne pas toucher les autres couleurs pour que chaque couleur prenne sa place. Voilà. alors je termine et je vous montre le résultat. alors je fais ça pour les deux oiseaux, d'accord. alors je vais utiliser d'autres couleurs. alors d'abord غادي نكمل هاد العصافير ديالي وغادي ندوس. alors دابا شفتوا الطريقه كيفاش نديروا ديال رسم على الزجاج. دونك هاد لي بيروكي هادو ديالي هانتوما كتلاحظوا انني كندير لهم ديبوزاج ديال البريون. هاي دابا واضحه الفيديو، لي بيروكي باينين. ها كي قلنا كنديروه في الجناب وكندفع بصبعي وكنبرك، فوالا غير شويه غير هكا بحال كطبطبوا كي تنقولوا على شي وليد، بارون بحال كنطبطب على شي وليد. ومن بعد غادي نتكحز هاد البريوم اللي كتسالي معاه، فوالا ملي كنكمل منه عاودي تتاكدي انه نشف. فوالا شتيه ملي كتشوف تتنشف كتهزي المرايه كدير لها هكا. alors je prends le vitrail et je fais comme ça le reste va tomber tout seul. Ceux qui se sont tenus se sont tenus et le reste va tomber tout seul, voilà, et ils vont se coller dans le vitrail, voilà, ils vont se coller. Regardez le résultat, il est magnifique.
Et surtout sur du blanc, c'est très beau, c'est très joli. Alors je continue et je vais vous montrer le résultat final. D'accord? Alors attendez le résultat, je vais continuer les brillants. دونك هذا هو النتيجة النهائية. انا حاولت نيطوي هنايا وعرفتي واحد التمارة. المهم كي تلاحظوا راه استعملت هذا البغيون اللي هو روج، استعملت هذا الازرق، استعملت الاخضر. Donc ici j'ai utilisé le vert, les paillettes vertes, le rouge et bien sûr le argenté afin de faire les becs. Voilà, je vais vous montrer le résultat final. Voilà, donc j'ai essayé de terminer les autres brillants comme la méthode que je vous ai, avec la méthode que je vous ai donnée. Alors هذا كملت لي بريون الاخرين بالطريقه اللي وريت لكم. هانتوما كتلاحظوا ها هما لي بيروكي ديالي. فوالا النتيجه ما شاء الله زوينه بزاف، كيجيو رائعين في المنظر خصوصا مع الضوء في الصالون كيكونوا. دابا غادي نكملوا هاد الاوريقات اللي كتلاحظوا هنايا، نكملوا الورقات ديالنا وغادي نكملوا الرسم ديالنا حتى النهايه ان شاء الله يكون جميل. alors je prends la peinture ديالي اللي لا كولور بوم فيغ بوم. alors النمره 34 فيغ بوم هو اللي غادي نلون به هاد الشكل ديالي ديال الاوراق. donc je prends le pinceau ديالي. donc voilà. alors بالنسبه لي بانسو الا بغيتي تنيطوي البانسو نوريكم دابا لا تكنيك. ضروري تاخدي هذا تتعرفوا هذا الديسولفون ديال صباغه الظفار. ما كنبغيش نستعمل داك سبيريت، دونك كنستعمل انا هذا. الوغ اول حاجه كنمسح به بهذا فقط كمسا. الصباغه ديالنا الفيتري خصنا ديما نسدوها بحال هكا. دونك غادي نعاود نديرو في الماء. ديما كنيطويو كندير الماء هنا، علاش؟ لان باش كتنيطوي مزيان هذوك لي بانسو ديالك. فوالا انا هنا غادي هذا بغيت واحد رقيق غادي يعاوني في البلايص اللي رقاق، ومن بعد غادي نستعمل هذا اللي غليظ. تشوفوا كي غادي نستعمل هذا اللي غليظ باش نرسم به البلايص اخرين اللي عندي هنايا، غادي يعاوني بزاف في هاد البلاصه هادي. دونك دابا غادي نيطوي به، نستغلو باش نيطوي به سكي غاست كي قلت لكم عاد غادي تينشف كيبقى تيتفرتت. انا غادي نحيد ديك الصباغه اللي هذا البريون اللي بقى. فوالا دونك جو برون. دونك كالعاده غادي نحرك هذاك الفيتراي ديالي باش يبان. فوالا هنايا راه درت صباغات اخرين باش نخدم بهم. فوالا دونك غادي نوري لكم دابا الطريقه. غادي ديري نقطه وتجري. alors on va faire plus rapidement parce que là voilà هادشي غادي تقطيره غادي نجرو. نحاول نختصر عليكم باش دغيا نسربيو بالنسبه للفيديو. فوالا كنوري لكم انا دابا الطريقه الصحيحه باش دغيا ترسموا. كونوا جينيرو في لا بانتور ديالكم. كاين دابا اللي كيدير قطره وتيخليها. علاش مزيان ديري قطره غليظه؟ باش هنايا كيجي فاش كتنشف كتجي جهه خضراء بزاف وحده مغلوقه. انا ان شاء الله من بعد غادي نوري لكم هذه الطريقه اللي فيها الرسم على الزجاج والديبوزاج ديال البريون. هذا سي لو j'ai mis cette vidéo pour vous montrer comment on dessine et on met les paillettes, on met le brillant. Donc d'autres vidéos je vais vous montrer comment
par exemple on mélange d'autres peintures, comment on mélange les peintures de vitrail. Voilà, alors donc je mets et je tire. Alors toujours une goutte et je tire. Voilà, une goutte et je tire. Si je vois que le besoin, la feuille a besoin de plus de couleurs, je la mets tout simplement. Dans d'autres vidéos, je vais vous montrer comment on peut utiliser la peinture acrylique sur le vitrail et comment on peut créer des effets d'ombre, les effets aussi de lumière. غادي نوريكم ان شاء الله في الفيديوهات المقبله الطريقه ديال كيفاش يعني نعكسوا الضوء في اللوحه ديالنا، كيفاش اننا ممكن نبينوا واحد الورده صغيره كبيره مقارنه مع البوان ديالنا ديال لو روغار. هذا نسيت ما درتليش هذاك باش يبان البومبو. باردون فوالا. الوغ نولي هادو فوالا. الوغ هادو سي دي فeuilles d'arbre، ماشي وريضات، هادو وريقات ديال البومبو. فوالا. فوالا دونك الا بانت لكم شي حاجه مثلا خرجت بلاصتها بحال هنايا، الوغ تناخد الكوردون. انا الصراحه تيجيني رقيق باش يسهل عليا العمليه. ناخد كوردون نمسح. نقدر هذا نستعملو، هذا هو حتى هو غادي ندير ليه السولفون باش يبقى ليا نقي. عندي عواد اخرين، انا هذا باقي ها هو شتيه صافي كيتمحى. عندنا واخا عندك هاد القتيب ديال الواد كتاري، حاولي انك تقتصدي شويه في الماتيريال ديالك. دونك ميم سي vous avez beaucoup de les cure-dents grandes où on met les brochettes. Alors on met les brochettes ici, donc il faut le nettoyer parce que il nous aide par exemple à finaliser notre tableau. Par exemple, on peut nettoyer les parties qui débordent lorsqu'on met les paillettes حتى نديرو داك البريون. هاد القتيب تيساعدنا مثلا نحيدو البلايص اللي كتبان لينا مشوهه ولا زايده. دونك هادي خصني نزيد ليها واحد هذاك ديال البومبو وندير ليها هكا، وغادي نكملو بهذا بالصباغه ديالي. ويا سور منشفش، خصو ينشف ماشي مشكل. غادي نعاودو تو سامبلومون. هيا فوالا. فوالا غادي نعاودو. كي قلت لكم بانت ليا ما زويناش، نعاودها. انا دابا غادي نخليه تينشف باش ما نخسرش الصباغه ديالي والطاولو ديالي، خليه بخاطرو. الوغ كي قلت لكم بالكوردون غادي نحيد هذيك البلاصه هيك اللي شتيها باش نحيد الصباغه الاولى اللي شتيها. الوغ انا غادي نحيد ديك. الوغ جو في enlever la peinture qui s'est collée. Ça va devenir moche et il va pas donner l'éclat que je demande. Alors je l'enlève, voilà. Donc maintenant je recommence et je mets, qu'est-ce qu'on a dit, on va nettoyer avec de l'eau. Voilà, je sèche. Voilà, نقيو مزيان هذاك. غادي نقيه بالديسولفون الراس ديالي ديال الشتاء، وغادي نعاودو بالماء، وغادي نعاود نرسم نصبغ هذاك لافاي ديالي نشفت دابا. اي فوالا جو
ma feuille. Voilà. Alors, ce qui me reste, c'est les pieds. بقاو ليا رجلين ديالهم وبقى ليا انني غادي نرسم غادي نستعمل هاد الذهبي ديالي. ها هو درتو هنا. الوغ الذهبي ديالي غادي نرسم به، ندير فيه واحد لو غوفلي ديال لاغبغ. غادي نستعمل القهوي وغادي نستعمل هذاك الذهبي. فوالا، علاش؟ باش غادي يعطيونا داك ليفي ديال هاو، شتي، ديال لاغبغ. فوالا هنا ملي غادي ينشف غيعطينا واحد المنظر رائع جدا. ونكونو جينيرو بيان سور في هاد الرسم ديالنا. دونك غادي نعاود هنايا وغادي نخدم لهم الرجيلات ديالهم، رجلين ديال لي بيروكي. غندير لهم هذاك الذهبي. فوالا، là je nettoie bien sûr et je mets les pieds du perroquet, voilà, avec du doré, mais c'est de la peinture de vitrail. Voilà, voilà. Ce qui nous reste, c'est on va faire un effet. Voilà. Je refais aussi voilà. قولي هذاك كي قلت لكم غادي نعاود ندير الديسولفون. انا هذا غادي غناخد بابي اخر. فوالا، وغادي ندير الديسولفون، نمسح هذا ديالي. فوالا باش ما يتخلطوش الالوان. دابا كي تلاحظوا حنا راه صايبناهم. نعاودو هانتوما كي تلاحظوا راه دابا المنظر غادي يبان واعر. ملي غادي ندورها غتبان احسن من هكا. دابا كملوا غير الصباغه وغادي نوريكم لي زيفي اخرين. بيان سور غادي نعاود هاد البلايص الا بان لك شي بلاصه مثلا هكا خاويه غادي نعاودوها باسكو هذا الريش ماشي مشكل يبان اللوان. فوالا تنعاودوهم باش كيعطي واحد ليفي زوين تيبان بحال l'effet de la lumière. Donc alors on refait les parties, quelques parties comme ça de brillant. Pourquoi? Pour qu'il donne l'effet de reflet, de lumière. Voilà. Voilà. On a ici par exemple, vous allez voir le résultat va être magnifique. Et je refais ici le mon bonbon. Voilà, mon bonbon.
Alors, ici, qu'est-ce que je fais? J'essaie de mettre un petit peu d'ombre. Voilà. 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 Donc, je fais, voilà, et je nettoie toujours mon, voilà, mon pinceau. Je refais ces, voilà. Je vais prendre un autre pinceau, tout simplement, pour faire les becs. Voilà. Je vais refaire les becs. Voilà. Et ici, je vais terminer. Je vais mettre l'effet d'un ciel, voilà. Voilà. Je vais mélanger quelques couleurs ici. Ils vont mettre une, voilà. Ce qui me reste, je vais le mettre ici comme ça. Il va donner un effet magnifique de doré. Voilà. Ça va donner un bel effet, comme je vous ai dit tout à l'heure. Alors je mets ça dans l'eau et je prends un autre pinceau où je vais peindre avec du doré. Voilà. Je vais quand même laisser des parties qui sont un petit peu épaisses. Ça va donner une impression qu'on est dans la jungle et que ça va faire brillant, brillant, brillant pour notre... Voilà, je vais vous montrer le résultat final et je termine. Alors, excusez-moi si j'étais trop lente. Vous pouvez devancer votre vidéo pour voir le résultat final. Voilà. Voilà. Donc, on conclut avec ça. Voilà. Et voilà le résultat final. هذه النتيجة النهائية. نحاول أنني نشد فيه بحال هاد الطريقة هذه. ها هي النتيجة النهائية ديالنا، ممتازة جدا. Alors ça c'est le résultat final. Regardez, je vais essayer de mettre, voilà, voilà, ça c'est le résultat final de notre tableau. Voilà. Voilà. Regardez comme c'est beau, c'est magnifique, il est bien fait, voilà, avec toute la brillance qu'on a mis et tout. Voilà. Donc j'espère que cette vidéo vous a plu. N'oubliez pas de liker et de vous abonner. هاد الفيديو اللي عجبتكم ابونيفو لايكيو. ان شاء الله كاينين فيديوهات اخرين اللي غادي يعجبوكم. شكرا. Alors, c'est toujours Madame Nora Jbari. Alors, je vous remercie d'avoir vu cette vidéo. Comme vous avez vu, ça c'est notre tableau de vitrail. Voilà. Donc, c'est le résultat final.
هذا هو النتيجة النهائية بالنسبة للرسم ديالنا على الزجاج. فكي تلاحظوا راه اون فوا عندك الماتيريال و دي زيفي راه ممكن تكريو دوطخ زيفي ان شاء الله. و كاين ديكورات اخرين اللي غادي نخدمو ان شاء الله وغادي يعجبوكم. وكي قلت لكم راه حاجه زوينه يديرها الانسان في البيت ديالو ويديكوري بها. شكرا بزاف على المتابعه. Alors c'est très joli pour décorer la maison. Donc je vous remercie d'avoir vu cette vidéo et n'oubliez pas de liker. Merci.